J'espère que vous allez bien. On se retrouve aujourd'hui pour une nouvelle vidéo déco. Ce sera la dernière vidéo de la charada le mois de février et ce sera une vidéo déco. After là vraiment ما كنتش كنصور الاقبال على هاد لي فيديو هادو راه vous avez je نقول لكم ماشي غير فرحتوني لحقاش بون جو بونس راكم عارفين بلي سي ان كونتوني كي مو توني ا كور وكنت كنبغي ندير كي ديما جيتي ان بو هيزيتانت كنقول واش في با ترو لي سولي افيك سا واش سا فا لور بلاير اي تو اي او فينال فريمون كاينين شي ناس اللي قالوا لي نهيله j'étais pas du tout branchée déco et tes vidéos déco quand franchement mais كيعجبوني donc vraiment franchement merci beaucoup ça m'éclate de vous parler déco parce que c'est un sujet qui me passionne. Je pense là un peu bénin. Et du coup aujourd'hui on se retrouve pour un nouveau haul déco et ce sera le dernier haul du mois de février parce que ça fait le mois de février c'est là شهر mars est un mois un de mes mois préférés parce que une semaine c'est le 7 mars قولوا لي happy birthday en avance les commentaires mais sinon اليوم غنوريكم المشتريات ديالي Urban Outfitters. Alors Urban Outfitters c'est une marque اللي كنعرف à travers les youtubeuses françaises فاش كنت في المغرب وفرنسا وداكشي ما كانش عندنا ما كايناش في فرنسا هي كاينه غير en Amérique du Nord et tout et du coup فاش جيت لكندا اكتشفت صاي franchement super bonne découverte dès que le site web fait un style assez particulier. Maintenant tout à l'heure on a un style un peu particulier, un style un peu bohème et tout. Et du coup bah, j'ai fait des petits achats pour la maison. Donc lui m'a fait de la vidéo on partage comme les achats d'Yali mais aussi quelques inspirations des pièces les achats leaders. Donc il n'y aura pas beaucoup d'achats, ce sera aussi une vidéo assez courte parce que je me et du coup bah c'est parti, on passe direct aux achats et j'espère la vidéo تعجبكم. دونك اول حاجه هي هذه دونك انا غادي نحل معكم هادشي اون ديريكت لايف مازال جي با انكور ديكوفير ديما كنخلي لو كولي حتى كنحلو معكم comme ça vous avez mon avis réel sincère et honnête. Poupito Zé, je vais faire un coucou à la caméra. Yalla say hi. Hello les amigos, comment ça va? Hello. Je vais vous saouler avec Zé. كنقولوا باش تشرح لي d'ailleurs je pense que le jour اللي كتشوفوا فيه هاد لا فيديو نكونوا ديجا رحلنا parce que il y a toujours un petit décalage على ود المونتاج. دونك هذا نحلو نرجع لكم تادا. دونك عرفتوا il est immense نرجع بحال هكا باش يبان لكم مزيان. دونك سي ان بورت بيجو من عند Urban Outfitters هكايا اون بلون اي دوري. ها هذا كيفاش كيجي كيما جو بونس شفتو في لا فيديو ديال الهاوس تور عندي اون بيس ديدي ا موا اللي غندير فيها لو بتي كوان ميك اب افيك لو دريسينغ ديالي. في لو دريسينغ ديالي فريمون بغيتو يكون بحال لا غندخل اون بوتيك غندير لكم اون فوتو انسبيراسيون ولا كلكو فوتو انسبيراسيون كي فون ديفيلي هنايا. بغيت فريمون دريسينغ اوفير وبغيت في واحد لا بلانش ديال دريسينغ تكون un peu transparente ou تما فين غندير ديسبلاي ديال كاع مي بيجو et tout. J'ai vraiment envie que ça soit super chic, super beau visuellement à voir parce que بغيت aussi يكون هذاك هو لو نوفو ديكور ديال مي فيديو نبقى نجلس تما نصور ويبان هو enfant. Donc j'ai vraiment envie que ça soit بحال غندخل لان ماغازان ديال الحوايج et du coup bah j'ai acheté هذا parce que j'ai beaucoup d'accessoires et ديما bon دايرهم فواحد الإبا غري. Je trouve pas ça très beau et très esthétique et surtout que les colliers ديالي كيبقاو يتخربشوا مع بعضياتهم وانا صافي فاش كيتخربشوا صراحه ما كنبقاش نلبسهم باسكو داك كاع انا باش نبقى نقاد في لي كولي اي تو صراحه ما عنديش داكشي علاش جي بخي هذا. دوكو هذا سي ان بورت كولي ولا ان بورت بيجو باش نبقى نعلق فيه لي كولي ديالي. جيسبر سا روندرا جولي sur le dressing sur la planche ديال dressing ولا carrément sur la coiffeuse ديالي. et du coup هذا il a coûté $34 canadiens sans taxe من عند Urban Outfitters. قولوا لي كيفاش جاكم في لي كومونتير. alors prochain article هو ناري هذا خديت با مال دو تروك الحمام الصراحه من Urban Outfitters. نخليو داكشي الحمام هو الاخر. دونك غادي ندوزو لهاد لارتيكل هذا جو فو مونطري لي جوست كانون. في هاد الدار هادي كندي معنا مشكل ديال السوارت. فينا هما السوارت تالفين اي تو فاش ما كيكونوش تالفين كيكونوا محطوطين فوق لا طابل ا مونجي. جو تروفي سا ديغلاس سيتي جوست موش اي دوكو بديت كنفكر في الاول في لابارتمون جديده في الدخله ما عندي بوكو ديسباس بون اون بيل انطري كنت غندير دو كونسول وحده هكا وحده هكا ولا كونسول اللي كانت غتجي حدا الباب هي اللي كنت غندير فيها ان بتي بول فين نبقاو نحطو نوتر موني النضادر ديالنا لي كلي اي تو. وانتوما قلتوا لي في لي كومونتير في الهاوس تور انه هيلا ودي بلا ما ديري دو كونسول غادي غير تعمري بزاف تو فا انكومبري الدخله ديالك اي سا سيغ ريان دو كونسول ديري تما ان طابلو ولا خلي البلاصه خاويه سي ميو سا دون بلوس ديسباس اي فوز افيي توتالمون ريزون. حتى انا فاش فكرت فيها قلت ودي علاش غادي ندير دو كونسول جو جوست انكومبري الوغ كنا كنقلب على الوسوعيه وغنزيد انايا غنضيق على راسي الدنيا.
دونك كنت نقلب على شي حويجات هكا زوينين فين نبقاو نعلقوا السوارت. الصراحه بقيت كنلقى غير لي تروك بازيك نورمال جي با ايمي، حتى دخلت للسيت ديال الاخبار اوتفيت وانا نلقى هذا. دونك هذا en fait c'est une petite suspension en laiton doré اللي كتعلق في الحيط. دونك بحال دابا كتعلق هكا جوبونس راه كتبان لكم فوالا، وفيها دي بتي كروشي وكتعلقوا السويرتات هنايا. فرانشمون جي تروفي مانيفيك، وغنحطها غادي نعلقها حدا الباب في واحد البلاصه في الحيط والنيت باش ما يضربوناش الناس بالعين. جو ريغول مي سي جوست كو هاد العوينه هادي انا جيم بوكو، سي ان سامبول لي زيز اللي كيعجبني عندكم. هات لو سامبول تاع الخميسه و لو سامبول دو لا لون ايتو، بريف كاع كيعجبني. دونك فاش لقيتو بحال انا اللي قديتو فريمون سيتي ترو بو. دونك هذا الى كوتي واقيلا شي نقول لكم شحال الى كوتي بلاتي. هاو الوغ لو بري هو 34 دولار كوميم، راه الى كوتي اسي شير. كان في صحابي كوتي با تري شير مي صراحه worth it باسكو ديجا il est magnifique. je compte pas de le trouver زعما سي با كيك شوز اللي كنشوفو ديما اي عجبني وغادي يكون فريمون زوين حقاش هكا فين غنبقاو وعملي باسكو هنا فين غادي نبقاو كنعلقو سويرتات ديال الدار ديال الطوموبيل اي تو. دونك فوالا هذا كان هو لو دوزيام اشا من اوربان اوتفيتر. الوغ جوست ابخي خديت دي زيليمون دو ديكو. الا كنتو كتردوا البال فيها لي ديتاي فوق لا طابله مونجي دايره دو شاندوليي اللي دايره فيهم دي بوجي. دونك لي بوجي كنشعلهم انايا بالليل بالنهار باش كنكونوا كنتغداو كنتعشاو اي تو. سا دون دو لامبيونس. جيم بوكو انايا الومي دي بوجي على ميزون مي في الدار الجديده بغيت فريمون نعطي واحد لو ستيل جديد، ان ستيل ان بو ماشي كونتمبوران بلاتي، ان ستيل chic, épuré, mais en même temps cosy, légèrement bohème et légèrement nordique. Donc هذا هو le style un peu اللي كان غادي نبقى كنعبر عليكم بلي مو. mais vous allez voir toutes les manières راه غيبداو لي فلوغ ديال لاميناجمون ديال لي بيس vous allez tout voir. mais sinon كنت كنقلب على دي بوجي assez bizarre و assez كي كتشوف هاد لا بوجي كتقول واو ماشي غير اون بوجي عاديه بيضاء طويله صافي. Et du coup, j'ai trouvé des bougies chez Urban Outfitters. Donc غادي نوريهم لكم. ما نقدرش نحلهم مزيان باسكو سينو غيتخسروا اليوم باسكو لي بوجي سي فراجيل دغيا كيتهرسوا اي تو. مي غنوريهم لكم هكا باقيين في ميكتوم. مي فرانشمون ان غرو كو دو كار. الوغ هاي دي الاولى عرفتو اون بلوس دو سا باش تعجبوني سي كو اون ديري دي سيل ان بو شلوح. انا شلحه دو باز اي اون ديري فريمون دي تروك تاع الشلوح. اي دو كو لا بروميير بوجي هاي دي كيفاش دايره. اي لي غراند اي لي بيل اي لي سوبر اوريجينال. دونك تصوروها افيك داك لو العيبه ديالي داك لو شاندوليي دوري من التحت. ماما ميا سا فايت مانيفيك. اي سينو هذه لا بروميير اي لا دوزيام هي هذه. دونك اتون نديرها بحال هكا باش تبان لكم مزيان. دونك هذه لا دوزيام عاوتاني سوبر ميغا اوريجينال. تصوروها افيك لو شاندوليي دوري من التحت وتصوروهم بجوج كوت ا كوت غيجيو واعرين. اي سورتو كو دابا كنقلب على ان فيت جي اونفي نديكوري مزيان داك لو موبل تيلي باسكو في الدار الجديده لا تيلي غادي تعلق. درنا واحد التخبه اي تو بريف باش غادي نعلقوا لا تيلي في الحيط. اي دوكو فوق لو موبل تيلي بغيت دي بتيت ديكو سامباتيك اي تو. اي سي لا خديت هادو اي سو بو ميم كو لي شاندوليي نبدلهم بلاصه وليو باش يبقاو فوق لا طابله مونجي يوليو فوق لو موبل تيلي. دونك فوالا لي بوجي. الوغ لي بوجي ils ont coûté انا نقول لكم لو بري. Alors, ils ont coûté 39 dollars again. Oui, les coûté 39 dollars. Bon, 39 dollars sans taxes, aide les taxes après. صراحة غاليين pour des bougies باش ما نكذبوش على الله. ولكن راه فريمون راني ما لقيتهمش ايور بحال هكا. فريمون ما لقيتهمش ايور. اي قلبت حتى في ايتسي باسكو انا ايتسي كنشري منه بزاف وهو منين داير خديت لو بابي بان ديال لا شامبر ا كوشي. مي ما لقيتش هاد لو ستيل هذا بالضبط. لقيتو ميم بلو شير. لقيت وحده مثلا ب 30 دولار ولا ب 39 دولار. لوغ هنا جوني دو اي فوالا هادشي اللي كاين. ومازال ان شاء الله غادي ناخذ دي بوجي. دابا كنقلب على اون بوجي تكون عندها لا فورم دون فان. Je pense pas, je sais pas où vous voyez un peu le style. ولكن je cherche des bougies هكايا ماشي ديال الشعيل. c'est-à-dire هادو par exemple je vais pas les allumer parce que غنبغي نخليهم longtemps وما نبغيش نخسرهم. et du coup je recherche هكايا des bougies un peu بحال قلنا un peu bref original. je pense que vous m'avez compris على قوة الهضرة. donc دابا غادي ندوزو لي زارتيكل ديال الحمام. الوغ بوغ الحمام انايا جي اون انسبيراسيون تري سبيسيال فيو كو عندي اون بينوار اي اون دوش اي دوكو الحمام الى اسي غران اسي سباسيو زوين. بغيت ندير فيه واحد المود تو ان مود. تدخل الحمام ماشي تدخل الطواليت عاديه وصافي لا. بغيت فاش تدخل الحمام تدخل بيت الراحه. بغيت سي ترو شلو. مي
فريمون بغيتي تدخل تقول واو الحمام غزال وتلقى فيه راحتك اي تو داكشي علاش جو في فريمون بيان لو ديكوري ان شاء الله الا بغا سيدي ربي اي بغيت ندير فيه توت اون فايب اي لي فايبس اللي بغيت ندير فيه دي فايبس دو نوار دو بوا بلون دوري un peu ça les couleurs et du coup خديت اول حاجه خديتها هي لي تابي باسكو يا ربي السلامه ما كنلقاش دو بو تابي تبان زوينين طابيات الحمام ils sont vraiment dégueulasses زعما في ايكيا داكشي عاديين جدا وانا جبت لك quelque chose de joli de beau c'est-à-dire عاوتاني نرجعوا لذاك المود ديال هذا الحمام هذا مرتاح زوين غزال اي دو كو j'ai enfin trouvé des tapis الحمام surtout que واحد كي كنشوفو كنفكر في المغرب اي الا عقلتو كنت قلت لكم بلي في داري بغيت شويه تاع لمسات مغربيه في الدار اي غنوريكم لو تابي ديال لا بينوار il est incroyable je vais vous le montrer alors le tapis ديال la salle de bain ديال لا بينوار surtout اللي غيجي هكايا على الطول هو بلاتيو فين هذا alors شوفوا شحال il est magnifique je sais pas qu'est-ce que vous en pensez mais انا coup de cœur coup de cœur là le tapis il a pas coûté que dalle زعما باش ما نكذبوش الله il a coûté un peu cher pour un tapis de bain ولكن هذا غيبقى ليا longtemps هذا راه il a coûté 64 دولار c'est un tapis اللي غيبقى لكم longtemps بعدا لا كاليتي ديالو واعره وثقيل وراه جاي فريمون طويل كما كيبان لكم اي جو بونس كرا عرفتوا علاش قلت لكم كيفكرني في المغرب باسكو فيه بحال الزخرافه. Il est incroyable, c'est exactement les couleurs que je voulais du noir, du blanc, du bois. Je des petits éléments déco en bois. Je veux la verdure fait le hammam. Bref, vous allez voir. Toute une vibe. En ce qui concerne le premier tapis. Le deuxième tapis, toujours dans les mêmes couleurs, mais pas le même motif. Je vais un peu dépareiller parce que واحد غيجي على الطول من هاد الجهه pour la baignoire والاخر غيجي un peu en diagonale من هاد الجهه pour la douche. Voilà. Pour la baignoire et pour la douche. Donc le tapis que j'ai pris, en plus il est un peu funny. Alors 1 2 et 3. Get naked baby. Donc خديت un tapis فيه get naked tout simplement حيت حوايج تدخل الدوش من الاخر. Donc voilà, il est incroyable, il est super funny je trouve et j'aime بزاف le style ديالو la vibes et غتفهموا واش كنقول vibe بزاف باسكو البروشين ارتيكل غتفهموا بالضبط شنو بغيت ندير. Du coup هذا il a coûté 42 دولار. عاوتاني pas donné Urban Outfitters c'est pas une marque اللي رخيصه باش نجيكم الصراحه كاينين دي بتي تروك رخاص mais grosso modo il faut avoir quand même un budget assez conséquent pour la déco. Mais ce qui est bien, c'est que tu as des articles qui ne sont pas ailleurs, des articles très originaux, les matchs tout le monde, ou qui ben non, vous avez fait de l'effort pour les chercher, pour les dénicher. Donc sinon le tapis get naked, toujours dans les mêmes couleurs, la matière de l'orzala bzaf qui ben il est très absorbant, je me proche le makridorf hada et tout, et voilà. Hop. Alors le dernier article, un truc. ما كاين صراحه اعتمدي فاش شافوك كيبوس بالضحك قال لي الهلو فريمون شريتي هادشي قلت له وي شريت. alors c'est une lumière pour les toilettes. C'est vraiment une lumière pour les toilettes. Donc هذا en fait c'est une lumière LED ما تحكوش عليها عافاكم ما تحكوش. Donc c'est une lumière LED اللي كتخشى في وسط الطواليت واللي كتطلق لكم الضوء. قلت لكم غندير toute une ambiance في الحمام et j'ai envie de faire une ambiance rose. genre يبقى يتطلق الضوء روز ولا احمر هكا تخيلتها vraiment un truc super chaleureux et du coup bah c'est un truc بحال هكا اللي كيدير في الجنب ديال الطواليت واللي كيبقى يطلق الضوء. زعما هادشي اللي كاين هادشي اللي كاين سي تو سكو جي اشتي. جيسبر فريمون هاد الاول هذا يكون عجبكم تكونوا دوزو سوربريز زوينه. انا صراحه ça m'a éclaté de vous montrer qu'est-ce que j'ai pris et ça m'éclate toujours de vous parler déco. Inch'Allah تبعوا les vlogs. انا je vais faire une petite pause déco d'abord actuellement في هاد la chaîne هادي parce que tout simplement on est en pleine période de déménagement donc باش نجلس ونصور ça va être difficile. néanmoins راه كنفلوغو لكم تقريبا كل نهار في la chaîne de vlog غنخليها لكم في صندوق الوصف. voilà الا كان كيعجبكم هاد الكونتوني n'hésitez surtout pas à nous encourager sur la chaîne de vlog, à suivre nos péripéties, nos aventures et surtout تعطيونا vos avis على la déco اللي كنقادو et vos petites idées. donc voilà هادشي اللي كاين. ما تنساوش تخليو لي un petit like, un petit commentaire et انا je vous dis à très bientôt inchallah pour une nouvelle vidéo في هاد la chaîne وان شاء الله يدخل لكم le mois de mars بصحه وسلامه ورمضان ما بقى ليه والو je suis trop contente. المهم je vous fais des bisous à la prochaine inchallah.